ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مختصر حمد و صلوٰۃ توں بعد، ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، استاد محترم، شیخ محترم، شیخ الحدیث حضرت مولانا محمد عبداللہ سبحانی صاحب بامقصد خطاب فرما چکن۔ اور میرے توں بعد انشاءاللہ الرحمن مفتی جماعت، مناظر اسلام، شیخ الحدیث حضرت مولانا شیخ عطاء اللہ اعوان صاحب حفظہ اللہ، انہاں دا جاندار، شاندار، بامقصد خطاب ہووݨ والا ہے۔ مختصر جئیں وقت اچ چند معروضات اور چند گزارشات تساں احباب دی سماعت دے حوالے کرݨا چاہنداں۔ دعا ہے اللہ تعالیٰ تہاݙا ساݙا اے مل ٻہݨا، سݨنا، سݨاوݨا، اللہ سوہݨا اپݨی بارگاہ عالیہ اچ قبول فرما کے نجات دا ذریعہ بݨاوے۔ شیخ محترم مولانا مفتی عطاء اللہ اعوان صاحب دے بیٹے نے قرآن پاک حفظ مکمل کیتے۔ ایں خوشی اچ ایں تقریب کوں منعقد کیتا ڳئے۔ اور شیخ محترم دا میکوں حکم ہوئے کہ تیں وی حاضری ݙیوݨی ہے، انہاں دے حکم دی تعمیل کریندے ہوئے میں حاضر ہویاں۔ اللہ سوہݨا ساݙے اوں عزیز اور بھائی کوں تاحیات قرآن پاک دی عزت قدر کرݨ دی توفیق بخشے۔ اور اللہ تعالیٰ ساݙے ساریاں دے ٻالیں کوں قرآن مجید دا حافظ، قاری، عالم بݨاوے۔ اور اللہ تعالیٰ ہر قسم دے فتنے اور شر توں محفوظ فرماوے۔ قرآن مجید دی آیت کریمہ دا مختصر جیہاں حصہ تہاݙے سامݨے تلاوت کیتے میں، جیندے اندر اللہ تعالیٰ نے اہل ایمان کوں مخاطب کر کے فرمائے، اے ایماندارو، تساں اسلام اچ داخل تھیوو، اسلام اچ پے آؤ، لیکن داخل تھیوݨ تے پیہݨ دا انداز کیا ہووے؟ انداز اے ہووے کہ پورے پورے داخل تھیوو، محبت کرو تے پوری کرو، اسلام دا ناں گھنو تے ول حق ادا کرو۔ اسلام دی عمارت اچ داخل اگر تھیوو تے ول پورا دا پورا تہاݙا وجود، تہاݙا جسم، تہاݙے ݙینہہ دی مصروفیت، تہاݙے رات دی مصروفیت، تہاݙا سمݨ، اٹھݨ، جاڳݨ، ٻہݨ، ہر شے ول اسلام دے وچ ہووے، اسلام دے تحت ہووے، اسلام دے مطابق ہووے، تاں تساں مسلمان ہیوے اور مسلمان سݙیسو اور مسلمان بݨسو۔ اگر تساں اسلام وچ پورے پورے داخل نہ تھئے، ول سمجھو تہاکوں مسلمان نہیں آکھݨا چاہیدا۔ مسلمان دی تعریف اے ہے کہ او اپݨی اکھ، اپݨے کن، اپݨی زبان، اپݨے ہتھ، اپݨے پیر، اپݨا جسم، سارے معاملات اسلام دے مطابق کرے تاں مسلمان ہے۔ ایں نہ بھئی اپݨی مرضی دی بات من گھنݨی تے جیڑھی بات اچ گھاٹا ہووے اوکوں چھوڑ ݙیوݨا، ایں نہیں کرݨا۔ بعض چیزیں دا انکار کر ݙیوݨا، بعض چیزیں کوں تسلیم کر گھنݨا۔ مطلب پرست نہیں بݨنا، ہوس پرست نہیں بݨنا، موقع پرست نہیں بݨنا، مصلحت پرست نہیں بݨنا۔ تہاکوں جیویں دین آکھے، تساں اونویں کر گزرو، تاں تساں مسلمان ہو۔ مسلم عربی دے اندر اوں جانور کوں آہدن، جیڑھے جانور دی واڳ نکیل اوندے مالک دے ہتھ اچ ہووے۔ مالک اوں جانور کوں ٻلہاݨ چاہے تے او ٻہہ ونڄے، مالک اٹھاوݨ چاہے تے او اٹھی پووے، مالک ٹورݨ چاہے تے او ٹر پووے۔ اگرچہ اوں جانور دا ارادہ ٹرݨ دا نہیں، لیکن مالک اشارہ ݙتے، گٹ گٹ کیتی سی، او ٹر پئے۔ نہ چاہندے ہوئے وی ٹر پئے۔ اگرچہ جانور دا موڈ ٻہݨ دا نہیں، لیکن مالک نے آواز ݙتی ہے تے او ٻہہ ڳئے۔ ایکوں مسلم آہدن۔ ساکوں چاہیدا ہے، تہاکوں چاہیدا ہے کہ اساں کیا کروں؟ مسلم بݨوں، مسلمان بݨوں۔ مسلم اور مسلمان بݨݨ دا مطلب اے ہے کہ اسلام وچ پورے پورے داخل تھیوں۔ شادی، بیاہ، خوشی، غمی، ݙکھ، سکھ، ہر حوالے نال، ہر لحاظ نال اساں دین اسلام وچ داخل ہووں تاں اساں مسلمان ہیں۔ اساں نمازی پکے کائن سے، کلمے دا مطلب ساکوں نہیں آندا، اساں کیڑھی شے دے مسلمان ہیں؟ نام نہاد مسلمان تاں بݨ سڳدے ہیں، یعنی ساݙا دعویٰ تھی سڳدے، لیکن ساݙے اچ اسلام کائنی۔ اللہ نے فرمایا، اے ایماندارو، تساں اسلام اچ پورے پورے داخل تھیو، ذرہ وی کمی نہ ہووے۔ سر تہاݙا اسلام اچ ہووے تے پیر تہاݙے شیطان والے پاسے ہوون، ایں نہ کرو۔ چہرہ تہاݙا اسلام والے پاسے ہووے تے تہاݙے ہتھ جیڑھے نے او اسلام توں ٻاہر ہوون، ایں نہ کرو۔ پورے پورے اسلام اچ داخل تھیو۔ ایندا اے مطلب ہے کہ جیڑھے ویلے اسلام دی بات آوے، فوراً کیا کرو؟ عمل کرو، فوراً عمل کرو۔ چونکہ، چنانچہ، اگرچہ، مگرچہ، برادری ایں آہدی ہے، رسم ایں آہدے، رواج ایں آہدے، نہیں، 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 نہیں۔ رسم نہیں ݙیکھݨے، رواج نہیں ݙیکھݨے، اپݨی فہم اور اپݨی سمجھ نہیں ݙیکھݨی، عقل دے گھوڑے نہیں دوڑاوݨے۔ جیویں تہاکوں اسلام آکھے، اسلام تہاݙے واسطے بہتر اصول وضع کریندے، اسلام تہاݙی خیر خواہی کریندے۔ اسلام ٻہوں وݙی نعمت، یا تاں مسلمان بݨو ہی نہ۔ یہودی اپݨے مذہب دی پوری پوری پیروی کریندن، عیسائی اپݨے مذہب دی پیروی کریندن، سکھ اپݨے مذہب دی پیروی کریندن۔ اے اساں مسلمان ہیں جیڑھے اپݨے مذہب اسلام دی پیروی نہیں سے کریندے، حالانکہ سارے مذاہب کے خوبصورت مذہب ہے، بہترین مذہب ہے، سوہݨا مذہب ہے۔ ایں واسطے اللہ نے ساکوں تعلیم ݙتی۔ نبی کریم علیہ السلام دے صحابہ کرام تے اللہ راضی ہویا ہے۔ صحابہ کوں اللہ نے جیندے جنت ݙتی ہے۔ وجہ کیا؟ وجہ اے ہئی کہ صحابہ کرام دا اے منشور ہا اور انہاں دا اے مزاج ہا۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ اے آیت جیڑھی پڑھی ہے، اے صحابہ دی ہک خوبی رب نے ݙسی۔ اللہ تعالیٰ فرمیندے، نبی کریم دی جماعت، نبی کریم دے یاراں دا اے مزاج ہئی، انہاں دی اے عادت ہئی، جیڑھے ویلے اللہ سوہݨے دی بات آوے ہا یا اللہ دے رسول کریم علیہ السلام دی بات آوے ہا، فرمان خداوندی ہووے ہا یا فرمان رسول ہووے ہا، جیڑھے ویلے نبی کریم دے یاریں دے سامݨے قرآن و حدیث دی تعلیم آوے ہا، کوئی کم کرݨ دا حکم آوے ہا یا کہیں کم توں رکݨ واسطے منع آوے ہا، اللہ فرمیندے، نبی کریم دے یاراں دی عادت ہوندی ہئی، سمعنا و اطعنا، سݨدے وی ہن تے نال فوراً پیروی وی کریندے ہن۔ عمل وی کریندے۔ رواج تے انہاں دے پاسے وی ہن، رسماں تے انہاں دے پاسے وی ہن، پیو ماء انہاں دے وی ہن، کاروبار او وی کریندے ہن، ہٹیاں دکاناں انہاں دیاں وی تے ہن۔ کیا خیال ہے؟ لیکن اللہ آہدے انہاں کہیں دو ہی نہیں ݙٹھا۔ ہاں، جیڑھے ویلے اللہ تے اللہ دے رسول دی بات آوے ہا نا، چونکہ چنانچہ اگرچہ مگرچہ، اے گھاٹا ہے، نقصان ہے، نہ، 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 نہ۔ فوراً کیا کریندے ہن؟ سمعنا و اطعنا، سݨدے وی ہن تے نال کیا کریندے ہن؟ اطاعت کریندے ہن، عمل کریندے ہن۔ صحابہ کرام آہدن، اساں نبی کریم علیہ السلام کے قرآن مجید دیاں سورتاں سکھدے ہاسے، زیادہ توں زیادہ 10 سورتاں سکھوں ہا، تے 10 سورتاں سکھݨ دے بعد عمل کریندے ہاسے، ول بعد وچ سکھدے ہاسے۔ پہلے انہاں دی پیروی کریندے ہاسے۔ ساݙی تے چٹی ݙاڑھی تھی ڳئی، سکھ جیاں سکھ جیاں۔ اڄاں تک پیروی کہیں ہک ڳالھ تے ہی کائنی۔ آہدے میں مولوی خدا بخش کروڑی کوں سݨدا ہاں۔ مسلمان دا کم ہے کہ اطاعت کرے۔ اگر او اطاعت کریسی، اتباع کریسی، پیروی کریسی، تے ول او مسلمان ہے۔ اگر او پیروی نہ کرے، ول ہݨ تہاکوں ایندے اتے چند دلائل ݙینا، ول بات ختم کرنا کہ اساں وی مسلمان ہیں، او وی مسلمان ہیں۔ انہاں دے مسلمان دا انداز کیا ہا، ساݙے مسلمان ہووݨ دا انداز کیا؟ ہک بندے کے پچھے سے بھئی ݙو کن اللہ نے بݨائے، کت واسطے؟ اوں آکھے ہک سݨݨ واسطے تے ٻیا کڈھݨ واسطے، ایݙو سݨی رکھو، ایݙو کڈھی رکھو۔ یعنی ساݙے اندر تے او عمل آلی ڳالھ ہی کائنی، پیروی آلی ڳالھ ہی کائنی۔ اللہ تعالیٰ نے قرآن مجید وچ فرمائے، بھائی مسلمان ہو، اسلام جیڑھی ڳالھ کرے، اوندے اتے کیا کرو بھائی؟ عمل کرو، پیروی کرو اوندی۔ نبی کریم علیہ السلام دے ہک صحابی ہن۔ ہݨ میݙے ݙیکھو ذرا، میں تہاکوں پہلی دلیل، ݙوجھی، تریجھی، تاکہ تہاݙے ایمان وچ اضافہ تھیوے۔ صحابی رسول ہن جیندا ناں حضرت جابر بن سلیم۔ انہیں ٻالیں کوں اٹھا چھوڑو اتھوں۔ کوئی ہے اٹھاوݨ والا وݙا طالب کوئی؟ تساں ونڄو پتر، ٻاہروں اٹھو، اوݙو استاد جی سݙیندے پن، ڄلو۔ تساں ڄلو اݙے پلیٹاں شلیٹاں صاف کرݨیاں، ڄلو۔ ڄلو تساں ڈھیر سݨ گھدے ہݨ دین، مہربانی تہاݙی۔ ڄلو سئیں قاری صاحب، انہیں سارے ہݨ وݙیاں دا حق ہے، ذرا اڳتے تھی آویں۔ ہاں، اٹھی آؤ، اٹھی آؤ، اڳتے تھی آؤ۔ اڳتے تھی آؤ میرا بھرا، اڳتے تھی۔ انہیں کوں نہیں دیڳیں والے پاسے ٻلھاؤ، پہرا ݙیسن۔ یا تاں گھنٹے تک ککھ نہ لبھسی، یا پہرا ݙیسن۔ ہاں، اٹھی آؤ، اٹھی آؤ، اٹھی آؤ۔ ٻنہیں کوں اٹھائی آؤ، ݙو بزرگ کوں اٹھائی آؤ، رومال آلے کوئی ݙو۔ قریب تھی آؤ، قریب تھی آؤ۔ جیڑھے ویلے اسلام دی بات آوے، ہݨ میرے ݙیکھو ذرا، جیڑھے ویلے دین دی بات آوے، اسلام دی بات آوے، قرآن دی بات آوے، حدیث دی بات آوے، فوراً منݨ دا ناں اسلام ہے، فوراً منݨ دا ناں اسلام ہے۔ اڳوں وت اپݨی مرضی نہیں کریندی۔ ہک مثال ݙیندا پیاں تہاکوں، ول ݙوجھی تریجھی ݙیندے ہیں بھئی تہاکوں فائدہ تھیندے یا نہیں تھیندا، سمجھ آندی ہے یا نہیں؟ نبی کریم علیہ السلام دے صحابی ہن جنہیں دا ناں جابر بن سلیم، او وی مسلمان ہن یار، اساں وی مسلمان ہیں۔ تھوڑا فرق ݙیکھیں، پوری میری تقریر وچ فرق ݙیکھیں، پہلے دور دے مسلمان تے اساں مسلمان۔ حضرت جابر بن سلیم رضی اللہ عنہ آہدن، نبی کریم علیہ السلام نے ہک دیہاڑ میکوں فرمائے، جابر، مندے نہ کڈھیا کر، ڳالھیں نہ کڈھیا کر، سب و شتم نہ الایا کر، کیونکہ مندے میکوں چنڳے نہیں لڳدے، مندے اچھے نہیں۔ زبان گندی کرݨا تے کہیں کوں دھی بھیݨ دا مندا کڈھݨا، ماء پیو دا مندا کڈھݨا، اے جیڑھا مندا کڈھݨ ہے، منافق بندے دی نشانی ہے۔ وَإِذَا خَاصَمَ فَجَرَ، جیڑھا مندے کڈھدے اوندی غلط تربیت دا نتیجہ ہے۔ جیڑھا مندے کڈھدے اوں بندے چ خیر کائنی ہوندی، زبان گندی ہوندی ہے۔ جیڑھے بندے دا اندر گندا ہووے۔ حضرت جابر بن سلیم آہدن، میکوں نبی کریم نے فرمائے، مندے نہیں کڈھݨے۔ اللہ دے پاک نبی دے آکھݨ دی دیر ہئی، اڳوں جابر نے ٹھٹھا نہیں کیتا، مذاق نہیں کیتی، ہاسا نہیں کیتا، کھل نہیں پیا، ایں نہیں سی آکھیا کہ ہݨ عادت بݨ ڳئی ہے، اللہ دے نبی دے بغیر گزارا نہیں ہوندا۔ نہیں، نہیں، نہیں۔ حضرت جابر آہدن، جیڑھے ویلے امام کائنات نے فرمائے، مندا نہیں کڈھݨا، میݙی کیفیت اے بݨ ڳئی ہے۔ آپ دے آکھݨ دے بعد، آپ دے ݙسݨ دے بعد، آپ دی تعلیم دے بعد، جیڑھے ویلے میݙے سامݨے حدیث آئی ہے، میݙے سامݨے نبی کریم دا فرمان ہے، ول میݙی عادت بݨ ڳئی ہے۔ فما سببت بعد حرا ولا عبدا ولا بعيرا ولا شاة۔ حضرت جابر بن سلیم آہدن، جیڑھے ویلے امام کائنات نے فرمائے، مندا نہیں کڈھݨا، اوں ݙینہہ دے بعد، آپ دا اے لفظ سݨݨ دے بعد، آپ دے منع کرݨ دے بعد، میݙی کیفیت ہے کہ میں کہیں کوں وی مندا نہیں کڈھیا، بھل کے وی نہیں کڈھیا۔ ایکوں آہدن اسلام۔ نہیں پتہ تے نہیں پتہ۔ پتہ لڳ ڳئے، وت اڳوں مذاق نہیں بݨاوݨی، نہ تے تباہی ہے۔ اے ہے اسلام۔ میں کہیں آزاد بندے کوں وی مندا نہیں کڈھیا، کہیں غلام بندے کوں وی مندا نہیں کڈھیا، حتیٰ کہ میں کہیں اٹھ کوں وی مندا نہیں کڈھیا، کہیں ٻکری کوں وی مندا۔ بجلی ڳئی ہے پئی تے اساں بجلی دی ایسی تیسی۔ موٹر سائیکل پنچر تھی ڳئے، موٹر سائیکل دی ایسی تیسی۔ کیا خیال ہے بھائی؟ مندے کڈھدا ہے کہ نہیں کڈھدا؟ گھڑی دا سیل مک ڳئے، گھڑی نہیں چلی، اوکوں مکھی ماری سے تاں ایسی تیسی۔ غربت کوں اڄ کل لوگ مندے کڈھدن، غربت کوں۔ شرم نہیں آندی۔ غربت، غربت تے اللہ ݙتی ہے بھئی، اللہ ولوں ہے۔ غربت تیݙی ایسی تیسی فلاں۔ اے اڄ کل ٹک ٹاک آئے ودن، ہک بندہ ایویں درکدا ودا ہوندے تے غربت کوں مندے کڈھدا ودا ہوندے۔ ایکوں ڳولو ذرا، ایکوں ملݨے میں۔ ایکوں شرم نہیں آندی۔ اللہ دی تقسیم دا مذاق ہے مندا کڈھݨا۔ یار ہن ݙوہیں آپس وچ دوست ہن، قریبی دوست ہن، مندے نال حال احوال شروع تھیسی تے مندے نال حال احوال مکسی۔ ڳالھ جو کرو تے ساݙی آپس وچ یاری ہے، اساں ہک ݙوجھے نال فری ہیں۔ فری تھیوݨ دا مطلب مندا کڈھݨ ہے؟ فری تھیوݨ دا مطلب ہک ݙوجھے دی ماء دھی بھیݨ کوں پڑݨ ہے؟ دکان اچ مندا، گاݙی اچ مندا، ٻٹ کڑاک اچ مندا۔ حضرت جابر بن سلیم آہدن، میکوں نبی پاک نے فرمایا، مندا نہیں کڈھݨا۔ میں اوں ݙینہہ توں بعد کݙاہیں نہ کہیں آزاد کوں، نہ کݙاہیں غلام کوں، نہ کݙاہیں جانور کوں، میں ول کݙاہیں کہیں کوں مندا نہیں کڈھیا۔ ساݙی تے عادت ہے۔ سورۃ الحجرات اچ اللہ تعالیٰ نے فرمائے، جیڑھا بندہ مندے کڈھدا ہووے تے مرݨ کے پہلے پہلے توبہ نہ کرے، اے قیامت آلی مار ظالمیں the list اچ اٹھیا کھڑا ہوسی۔ گݙا رڑا جیڑھا چلائی ودے، گݙا نہیں ٹردی، اوکوں سوٹی سٹیسی، مندا ہی کڈھسی۔ پتہ نہیں مسلمان ہیں کیا ہے، ساݙی کہیں تربیت کیتی؟ اے جیڑھے اذاناں تھیندن روز، اے کݙے ویندے پئے؟ اے جیڑھے جلسے تھیندے نے، کݙے ویندے پئے؟ ساݙے تہاݙے کیتے شرابی کنجر چنڳے۔ چار ݙینہہ اپݨے کٹھے کہیں نوجوان کوں رلاوے تے شراب دا عادی بݨائی ٻیٹھا ہوندے۔ 30، 30 سال گزر ڳئے، قرآن تے دین سݨیے، حالت اتھائیں کھڑی ہے۔ نشائی ساݙے کنے چنڳا ہے پچھے تاں۔ نشائی کہیں نال یاری لاوے، او مہینے کھن دے بعد اپݨے یار کوں نشائی بݨا ویندے۔ ہر جلسہ سݨنے، ہر جمعہ سݨنے، ہر اذان سݨنی ہے، لیکن شریعت دی، دین دی پیروی نہیں کرنی۔ کئیں کرنی ہے؟ پیروی کئیں کرنی ہے؟ حضرت جابر بن سلیم آہدن، اللہ قرآن اچ آہدے، اگر کوئی بندہ مندے کڈھدا ہوسی کہیں کوں تے مرݨ کے پہلے توبہ نہ کریسی تے اے ظالم ہے۔ کتھاں لکھیا کھڑے؟ بئس الاسم الفسوق بعد الایمان، ومن لم یتب، ومن لم یتب، ومن لم یتب فاولئک هم الظالمون۔ مندے کڈھݨا برے بندے دی عادت ہوندی ہے۔ جانوریں کوں مندا تے بجلی کوں مندا تے بے جان کوں مندا تے اپݨے کوں مندا۔ میں جیڑھی بات کرݨا چاہنداں، بڑی غور نال سݨ۔ اسلام کیڑھی شے دا ناں ہے؟ جیڑھی شے دا پتہ نہ ہووے تاں ہک علیحدہ بات ہے۔ پتہ لڳ ونڄے، پتہ لڳ ونڄے، قرآن دی آیت کنے وچ آ ونڄے، حدیث رسول کنے وچ آ ونڄے، کوئی اچھی بات آ ونڄے، اللہ فرمیندے ول تیکوں کوئی اجازت نہیں، اڳوں وت اپݨی مرضی ودا کریں، تیکوں کوئی اجازت نہیں، ول توں اپݨے عقل دے گھوڑے ودا دوڑاویں۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ پہلی دلیل ݙتی میں، جیڑھے ویلے دین آوے کیا کرݨا چاہیدا ہے؟ منݨا چاہیدا ہے۔ بولو یار، یا مسلمان نہ بݨو، نہیں اتھوں اٹھی ونڄو، لݙوں اتھوں۔ انڈیا تے ہندوستان ونڄ رہو، کیا خیال ہے؟ کوئی کراڑیں دے ملک ونڄ رہو، یا وت دین تے اسلام دی بات منو۔ رہݨے، کلمہ پڑھݨے تے منݨی پوسی، ورنہ وت پچھے اݙاہیں ونڄو جتھاں نہیں منیندے۔ اذان ہی تھیوے تیݙے میݙے علاقے اچ، مسیتاں وی ݙٹھی ودے ہیں، قرآن ہی ساݙے گھر اچ ہن، تے کلمہ ہی پڑھی ودے ہیں، وت ہی نہ اللہ دی منو، نہ اللہ دے رسول دی منو۔ دھی پتر پرنائی پئے ہیں تے اپݨی مرضی دا، قرآن غلاف اچ پتہ لاتھے۔ جنازے پڑھی پئے ہیں تے اپݨی مرضی دے، قرآن حدیث کوں ہتھ نہیں سے لایا۔ سارے کم اپݨی مرضی دے کرݨے ہن تاں 30 سپارے کیوں ہن؟ سارے کم اپݨی مرضی دے کرݨے ہن تاں رب نے سوہݨے رسول کوں کیوں بھیجے؟ جیڑھے ویلے اسلام دی بات آوے، کیا کرݨا چاہیدا ہے؟ بولو یار، اتباع، پیروی۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ اے ہاݨی اوں دور دے مسلمان۔ ہاں جی، میکوں نبی سئیں فرمائے، مندے نہیں کڈھݨے تاں میں مندے۔ بولو۔ پہلی دلیل ہے نا۔ ݙوجھی، جیڑھے ویلے صحابہ کرام دے سامݨے اللہ دی بات آوے ہا یا اللہ دے رسول دی بات آوے ہا تے فوراً پیروی کریندے ہن۔ ہݨ اڳلی حدیث تے غور کر، صحابی دا ناں ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ، حضرت عمر سئیں دا پتر ہے، حضرت عمر دا بیٹا ہے تے سفر اچ پیا ویندا ہئی، نال نوکر وی ہئی، نال غلام وی ہئی۔ ایویں ویندے پئے ہن تے رستے دے اندر انہاں دے کنے اچ موسیقی دی آواز آئی ہے، موسیقی دی آواز آئی ہے، ڈھول دی آواز آئی ہے، راڳ دی آواز آئی ہے، موسیقی دی آواز آئی ہے۔ حضرت عبداللہ بن عمر نے اپݨے کنے چ انگلیاں داخل چا کیتن تے اپݨے نوکر کوں آکھے نے، جیڑھے ویلے آواز بند تھیوے، ول میکوں ݙسیں، میں اپݨے کنے وچوں انگلیاں کڈھ گھنساں۔ تھوڑی دیر دے بعد انہاں دے نوکر نے آکھے، جناب، انگلیاں اپݨیاں کنے دے ٻاہر کڈھو، آواز کائنی آندی پئی۔ حضرت عبداللہ بن عمر نے انگلیاں کڈھن، توجہ میری طرف۔ تے ول نوکر نے سوال کیتے، جناب، جیڑھے ویلے موسیقی دی آواز آندی پئی ہئی، تساں اپݨے کنے اچ انگلیاں چا ݙتن تے ایندی کیا وجہ ہے؟ حضرت عبداللہ بن عمر آہدن، میں امام کائنات نبی کریم دے کٹھے سفر اچ پیا ویندا ہم، ایویں موسیقی دی آواز آئی ہئی، اللہ دے پاک نبی اپݨے کنے چ انگلیاں چا ݙتن۔ میں نبی کریم کوں جݙاں دا ݙٹھے می، ہوں ݙینہہ دا میں وی پیروی شروع کر ݙتی۔ ایکوں آہدن مسلمان۔ ساݙا موسیقی دے بغیر تے ہاضمہ نہیں تھیندا۔ نچݨ ٹپݨ جے تک نہ ہووے، خوشی نہیں پھٻدی۔ وݙے وݙے حاجی، وݙے وݙے، وݙے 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 نچدے کھڑن، ٹپدے کھڑن۔ کیمرے والے کوں حویلی اچ بھیج ݙیندے ہیں، بھئی دھیریں بھیݨیں دا شو لڳسی، او ذرا صحیح معنی ریکارڈ کریں، پیسے ݙیوݨن تیکوں۔ ݙوہڑا، گانا، ٹریکٹر والا ہل جو مریسی ودا، ایکوں گھنٹہ ݙو بغیر موسیقی دے آرام نہیں ہوندا۔ اے اتھائیں وݙی سپیکری لا کے ٹریکٹر چلیندا نہیں جے تک موسیقی نہ لڳے۔ گاݙی والا بندہ او تئیں گاݙی نہیں چلیندا جے تک موسیقی نہ لڳے۔ اسلام آہدے موسیقی حرام ہے، میݙا موسیقی دے بغیر گزارا نہیں تھیندا۔ میں کیݙا مسلمان ہاں؟ میں کیݙا مسلمان ہاں؟ حضرت عبداللہ بن عمر آہدن، جݙاں میں نبی پاک کوں ݙٹھے کنے چ انگلیاں پاتیاں نے، اوں ݙینہہ دے بعد میں وی موسیقی نہیں سݨی۔ پیروی ہے یا نہیں؟ نہیں سݨنی موسیقی۔ منع ہے بھئی، اے دل اچ منافقت پیدا کرݨی ہے۔ نہیں سݨنی، اے گند ہے۔ اے قرآن دی آواز دے مقابلے اچ موسیقی بݨائی ڳئی ہے تاکہ مسلمان قرآن نہ سݨے، موسیقی سݨے، ایندے اتے اللہ دی رحمت دے بجائے اللہ دی لعنت وسے۔ اے اسلام دشمن لوگیں دی سازش ہے۔ ساݙے گھریں اچ موسیقی پلا کے ساݙے دلیں دے اتے سیاہ نقطے لڳ ڳئے۔ اللہ تعالیٰ قرآن مجید اچ فرمیندن، ومن الناس من یشتری لہو الحدیث لیضل عن سبیل اللہ۔ او لوگ جیڑھے موسیقی دیاں باتاں گھندن تے مُل گھندن تے پیسے خرچ کریندن، اللہ پاک نے فرمایا، انہیں واسطے رسوائی والا عذاب ہے، قیامت آلے ݙینہہ آسن، میں اللہ پاک عذاب ݙیساں۔ جیڑھا بندہ اپݨے کنے دی حفاظت نہ کرے تے اپݨے کنے نال غلط باتاں سݨدا رہوے تے اپݨے کنے دے نال لوگیں دیاں غیبتاں سݨدا رہوے، الزام تے بہتان دیاں باتاں سݨدا رہوے، چسکے چیندا رہوے، موسیقی سݨدا رہوے، اللہ دے پاک پیغمبر نے فرمائے، صب فی اذنیہ الآنک یوم القیامۃ، قیامت آلے ݙینہہ اللہ پاک نے سیسہ پگھلا کے، تانبا پگھلا کے ایندے کنے اچ پا ݙیوݨے۔ جیڑھا اپݨے کنے دے ذریعے انڈیا دے کنجریں دے گانے سݨدا ہا، جیڑھا ݙوہڑے ڈپے سݨدا ہا، راڳ سݨدا ہا، موسیقیاں سݨدا ہا، ڈھول دھمکڑ سݨدا ہا، اللہ ایندے کنے اچ اے تانبا پگھلا کے پا ݙیوݨے۔ اللہ دے پاک نبی دے یار حضرت عبداللہ بن عمر دے پیروی دا انداز کیا؟ آہدن، میرے نبی سئیں کنے اچ انگلیاں پا چان، اوں ݙینہہ دے بعد میں وی جیڑھے ویلے آواز آوے، انگلیاں چا پینداں تے اڄ تک میں عبداللہ بن عمر نے وی موسیقی نہیں سݨی۔ پیروی کوں آہدن نا، اسلام آکھے ڳالھ ختم۔ ݙاڈھے مسلمان ہیں اوئے اساں۔ ساݙا سارا سدھا اپݨی مرضی دا ہے۔ کوئی ہک شے وی اسلام والی ساݙے اچ کائنی۔ کتی ڳالھیں تھی ڳن؟ ݙو۔ کتی؟ کتی؟ ݙو۔ حضرت جابر بن سلیم والی میں مندے نہیں کڈھے ولا۔ عبداللہ بن عمر والی میں موسیقی نہیں سݨی ولا۔ اڄ دے بعد اساں نہیں سݨنی ہے انشاءاللہ۔ کیا خیال ہے بھائی؟ موسیقی نہیں سݨنی، کیونکہ نبی پاک بس منع کر ݙتے، روک ݙتے۔ ہݨ تریجھی ڳالھ سݨ۔ حضرت ابو ایوب انصاری جیڑھا میرے نبی پاک دا مدینے چ میزبان ہا۔ سمجھ آندی پئی؟ میرے نبی سئیں جیلے مدینے ڳئے ہن تے ابو ایوب انصاری کے ونڄ کے ٹکے ہن، مہمان تھئے ہن۔ سمجھ آئی؟ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ آہدن، سݨیں ذرا، آہدن اساں کھاݨا بݨیندے ہاسے، سالن بݨیندے ہاسے، روٹی بݨیندے ہاسے، میں ہامی، میری گھر والی ہئی، جیندا ناں ام ایوب، کنیت ام ایوب ہئی، ساݙی عادت ہئی، جیڑھے ویلے کھاݨا بݨا گھنوں ہا، آپ اساں اپݨا علیحدہ کھاݨا نہ کریندے ہاسے، جیویں ہانڈی تے کنی تے دیگڑی بݨی پئی ہوندی ہئی، جیڑھے برتن اچ سالن بݨیندے ہاسے، اوہو برتن چا کے نبی پاک دے سامݨے رکھ ݙیندے ہاسے۔ بچاویں نہ تاں بچت کھاندے ہاسے، نہ تے اساں ایں کݙاہیں کائنی کیتا۔ اے وی ہک بہترین مہمان نوازی۔ مہمان دے سامݨے رکھ ݙیو جیڑھی شے تہاݙے گھر تیار ہے، بچ ونڄے تاں کھوائے۔ اساں چنڳیاں چنڳیاں بوٹیاں ول آپ ٻالیں کوں چا ݙیساں۔ کیا خیال ہے؟ مہمان کوں ݙیکھ کے اساں ول مہمان نوازی کرݨا، بھئی ایندا لیول کیا ہے؟ کیا خیال ہے؟ ہݨ میرے ݙیکھیں ذرا۔ آہدن میں ایویں رکھدا ہامی تے نبی سئیں کھاندے ہن، ولا برتن چاوݨ ویندا ہم۔ سݨیں ذرا۔ تے او برتن جیڑھے چاوݨ ویندا ہامی، اتھاں کجھ بچی پیا ہووے ہا تے کھاندے ہاسے۔ حضرت ابو ایوب انصاری آہدن، اے تریجھی مثال ݙیندا پیاں پیروی کرݨ دی۔ حضرت ابو ایوب انصاری آہدن، لیکن ݙیکھو میݙو ذرا، ایکوں سݨنا غور نال۔ آہدن میں جیڑھے ویلے برتن چاوݨ ڳیوم، میں ݙٹھے نبی سئیں کھاݨے کوں ہتھ ہی نہیں لایا، ہتھ ہی نہیں لایا۔ میں پریشان تھی ڳیا۔ امام کائنات دے قریب ہویاں، میں عرض کیتی ہے، اللہ دے نبی کیا مسئلہ ہے؟ کیا میݙے ہتھ دا پکا ہویا کھاݨا تہاکوں پسند نہیں آیا؟ ہݨ سݨیں ذرا، تھوڑا جیہا ایمان ودھسی۔ حضرت ابو ایوب آہدن، میکوں نبی سئیں فرمائے، جیڑھا اڄ سالن بݨائی، ایں سالن دے وچ پیاز لہسن زیادہ پاتا ہویا ہے، تے میں محمد کریم علیہ السلام کوں لہسن چنڳا نہیں لڳدا۔ حضرت ابو ایوب آہدن، بس آپ دے اڄاں جملے پورے تھیندے ودے ہن کہ میکوں لہسن تے پیاز چنڳا نہیں لڳدا۔ میں عرض کیتی، اللہ دے نبی حرام ہے؟ فرمایا، نہیں نہیں ابو ایوب، واصل تے لہسن حرام نہیں، لیکن ایندی جیڑھی سمیل ہے، ایندی جیڑھی ہواڑ ہے، اے میں محمد کریم کوں چنڳی نہیں لڳدی، ایں واسطے میں سالن نہیں کھادا۔ اتباع دا عالم اے ہا، پیروی دی کیفیت اے ہئی۔ حضرت ابو ایوب آہدن، دیر نہیں لائی، اللہ دے پاک نبی اڄاں جملے اپݨے پورے کریندے ودے ہن۔ حضرت ابو ایوب آہدن، فإني أكره ما كرهت۔ سوہݨیا، ول میں ابو ایوب دا فیصلہ ہے، جیڑھی شے تہاکوں چنڳی نہیں لڳدی، اڄ دے بعد میں ابو ایوب کوں وی چنڳی نہیں لڳدی۔ یار، او مسلمان ہن اڄ، ایݙو فرمان آئے، خلاص۔ میں واصل کائنا کھاساں اڄ دے بعد۔ تساں نہیں کھادا، میں نہ کھاساں۔ اے ہے پیروی۔ تساں نہیں کھادا، میں نہ کھاساں۔ تہاکوں چنڳا نہیں لڳدا، میکوں چنڳا وی نہیں لڳدا۔ فإني كرهت ما كرهت، جیڑھی شے تہاکوں اچھی نہیں لڳدی، میکوں نہیں لڳدی۔ اے ہے پیروی، اے ہے اتباع۔ کیونکہ واصل اچوں سمیل آندی ہے کوئی ایہو جی ہے۔ بندہ نماز تے آوے، نماز تے آؤ، مسجد آؤ، واصل کھا کے نہیں آوݨا، باقاعدہ دین ہے۔ بھئی واصل نہیں کھاوݨا، کیونکہ واصل اچوں سمیل آندی ہے۔ تساں إياك نعبد وإياك نستعين آہدے کھڑے ہوسو، فاتحہ پڑھدے کھڑے ہوسو، فرشتے تہاݙے نال کھڑے ہوسن تے انہاں کوں سمیل آسی تے اللہ نال تہاݙیاں باتاں ہن۔ لہذا مسواک دی ہیں واسطے تعلیم ہے، وضو دی ہیں واسطے تعلیم ہے کہ مسجد اچ آؤ، خوشبو دی ہیں واسطے تعلیم ہے تاکہ مسجد اچ کوئی پلیتی بدبو، بولو۔ کئی بھرا ساݙے نسوار دی پوڑی چاتی ودے ہوندے، او جتی دے وچ پا رکھے، سگریٹ دی ڈبی جتی دے وچ پا رکھے۔ تازی، وعلیکم السلام، تازی سگریٹ مکائی تے ایویں سٹی تے ولا آ ڳیا مسجد وچ۔ تساں آپ اندازہ لاؤ، وصل دی ہواڑ کولوں وصل کھا کے مسجد نہیں آوݨا، تے سگریٹ پی کے آ سڳدے؟ نسوار کھا کے آ سڳدے؟ حقہ پی کے آ سڳدے؟ اسلام اے آہدے کہ جیڑھے ویلے اللہ دی بات آوے یا اللہ دے رسول دی بات آوے، کیا کرݨا چاہیدا ہے؟ پیروی۔ کیا کرݨا چاہیدا ہے؟ ترائے مثالاں تہاکوں ݙتم۔ جابر بن سلیم رضی اللہ عنہ، ڳالھی نہیں ݙیوݨی۔ اے پیغام ہے، اڄ دے بعد ڳالھی نہیں ݙیوݨی، پیروی کرݨی ہے۔ تاں عبداللہ بن عمر والی بات، موسیقی نہیں سݨنی۔ کہیں فنکشن تے موسیقی نہیں لاوݨی۔ جیڑھا ٹک ٹاک بݨیندے ہیں، اوندے اتے موسیقی لیندے ہیں۔ کیوں بھائی؟ اسلام دی اے جیڑھی وݙی مخالفت۔ اور تریجھے نمبر تے ابو ایوب انصاری دی پیروی اور اتباع دا عالم اے ہا۔ نبی سئیں فرمائے، میکوں اچھا نہیں لڳدا، فوراً آکھے نے، میکوں وی اچھا۔ بولو بھائی، میکوں وی اچھا۔ اے ترائے دلیلاں ݙتی ٻیٹھاں۔ اللہ پاک نے فرمایا، یا ایھا الذین آمنوا، اے ایماندارو، ادخلوا فی السلم کافۃ، اسلام وچ پورے پورے داخل ہووو، ذرہ برابر وی کمی نہیں ہونی چاہیدی۔ جیڑھی تہاکوں اسلام بات کرے، خوشی دے طریقے ݙساوے، غمی دے طریقے ݙساوے، اپݨی مرضی نہیں کرݨی، اپݨی مرضی نہیں کرݨی۔ اللہ تے اللہ دے پیغمبر دا جیڑھے ویلے فرمان آوے۔ چوتھی دلیل، ول پنجویں تے بات ختم، 5 منٹ وچ بات ختم۔ جݙاں وی اسلام دی بات آوے، کیا کرݨا چاہیدا ہے؟ مسلمان آہدے اوکوں ہن نا جیڑھا کیا کرے؟ منے۔ جیڑھا منے۔ ہݨ چوتھی سݨ، ول پنجویں شارٹ کرݨا پیا۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ نے نبی کریم دے حجرے دا دروازہ کھڑکائے۔ آپ دے کٹھے انصار عورتاں ٻیٹھیاں ہن۔ حضرت عمر نے اجازت کیتی ہے، نبی پاک نے اجازت ݙتی ہے۔ حضرت عمر اندر آئے، ݙٹھے نے نبی پاک مسکراندے ٻیٹھے ہن۔ اللہ دے نبی، کیوں ہسدے ٻیٹھے ہو؟ آپ نے فرمایا، عمر، جیڑھے ویلے دروازے تے آ کے تیں آواز ݙتی ہے، تیݙا سلام آئے، تیݙی آواز آئی ہے، تیݙی آواز سݨ کے انصار عورتاں میݙے کٹھے ٻیٹھے ہن، ݙر کولوں بھڄ ڳئے۔ ایں واسطے کھلدا ٻیٹھا۔ اللہ دے نبی، تساں ٻیٹھے ہوئے، تہاݙے کنے ݙریا، میݙے کے ݙر ڳئے؟ آپ نے ایں موقع تے پتہ کیا فرمایا؟ میں ہݨ جیڑھی ڳالھ کریندا پیاں، اے ڳالھ سݨݨ دے بعد ہر بندے دی زبان توں سبحان اللہ نکلݨا چاہیدا ہے، اور او وی اچا، ڳالھ سݨݨ دے بعد۔ جیڑھا نہ کڈھسی، سمجھو اوکوں سمجھ نہیں آئی ڳالھ۔ آپ نے فرمایا، عمر، تیݙا مسئلہ نہیں، اے انصار عورتیں دا مسئلہ نہیں۔ اللہ نے تیکوں اے جیݙا وݙا رعب، دبدبہ، ہیبت، شان نال نوازے۔ جیڑھے ویلے توں کہیں ڳلی اچ ٹردا ودا ہوویں تاں تیݙے پیریں دی آواز شیطان ابلیس دے کنے اچ ونڄے، او بھڄ ویندے۔ آکھو، ترکدے ݙردے کیوں ٻیٹھے ہو؟ کوئی سڄے کھٻے ݙر تاں نہیں؟ آکھو نا سبحان اللہ۔ انہیں انصار عورتاں دا کیا قصور؟ اڳلی ڳالھ سݨ۔ حضرت عمر آہدن، اللہ دے نبی، بس ٹھیک ہے، بس اڄ توں دل دی ڳالھ کراں۔ واہ واہ عمر، دل دی ڳالھ۔ آپ نے فرمایا، ݙس۔ سئیں، میں کݙاں دا سوچیندا ودا ہامی تے اڄ موقع بݨیا پیا۔ میں عمر دا دل آہدے، انہیں بیبیاں کوں آکھو پردہ کیتا کرن۔ میں عمر دی غیرت گوارا نہیں کریندی، انہاں دے چہرے ننگے ہوون تے بے پردہ ہوون۔ میں عمر دا ضمیر گوارا نہیں کریندا۔ حکم جاری کر ݙیو۔ نبی کریم علیہ السلام ایویں خاموش ٻیٹھے ہن۔ آپ نے فرمایا، عمر، میں اپݨی مرضی دا حکم تے جاری نہیں کر سڳدا، میں اللہ دی وحی دا پابند ہاں، اللہ دی وحی آسی تے میں فیصلہ کریساں۔ امام کائنات ایویں ٻیٹھے ہن تے حضرت جبریل دی آمد ہوئی ہے۔ میرے نبی کریم دے متھے تے پسینہ آوے نا، جیڑھے ویلے جبریل قرآن چا کے آوے ہا، اللہ دے پاک نبی کوں حضرت جبریل آہدن، اللہ دے نبی، عرشاں توں رب نے میکوں قرآن دی آیت ݙے کے بھیجے، تے اللہ فرمیندے، جیڑھی رائے زمین تے عمر دی ہے، او ساݙا عرش تے فیصلہ ہے۔ یا ایھا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ پردے والی آیت آ ڳئی۔ ہاں بھئی، اڄ دے بعد پردہ کرایا کرو، ٹھیک ہے بھئی؟ تساں ہی سݨ گھدے۔ ہاں بھئی انصاریو، تساں سݨ گھدے۔ جی ہاں، آیت آ ڳئی ہے تے اڄ دے بعد بیبیاں کیا کرن؟ ٻولو، ٻولو، کیا کرن؟ صحابہ گھریں ول ڳئے، عشاء دے بعد the time آ، ونڄ کے سم ڳئے، کائنا؟ انہیں اپݨے ذالیں کوں سݙیے، دھیریں کوں سݙیے، بھیݨیں کوں سݙیے۔ باقی سارے حال ذال نال ونڈیندے، تقریر نہ سݨیسی اوکوں۔ باقی ہر شے ݙسیسی، اڄ میں لاݙݨ سارا ݙینہہ ٻیٹھا رہ ڳیاں، اتی چاہ پیچنسے، او با جھیڑا تھئے، چار ڳویں گزرن، اٹھ منجھیں گزرن، ٻکریاں گزرن، ساری سٹوری شام کوں جانو کوں سݨیسی۔ جمعہ جیڑھا سݨ ڳئے، او نہ ݙسیسی۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ صحابہ آہدن، اڄ قرآن دی آیت آئی ہے۔ پیروی دا انداز ݙسݨا۔ کیا آیت آئی ہے؟ آیت آئی ہے جو اڄ دے بعد پردہ کرݨے۔ حدیث پاک اچ آندے، جیڑھیاں انصار عورتاں سوئی دھاڳے چاوݨ پئے ڳئن تے کپڑے دیاں لیراں ڳولݨ پئے ڳئن۔ ہاں ادی، تیرے گھر کوئی ٹکڑا ودے؟ ہاں بی بی، تیرے گھر کوئی چادر ودی ہے؟ ہاں بی بی، تیرے گھر کوئی بوچھݨ ودے؟ ساری رات ہک ݙوجھے کے کپڑے تے چادریں دے ٹکڑے ڳلیندیاں رہ ڳئن تے سوئی تے دھاڳے دی مدد دے نال چادراں سیندیاں رہ ڳئن۔ فجر دی اذان ہوئی ہے تے ساریاں انصار عورتاں چادراں ولھیٹ کے تے منہ لکا کے فجر دی نماز جماعت نال پڑھݨ ڳیاں ٻیٹھیاں۔ پیروی کیتنے یا نہیں؟ ہݨ تہاݙے وچوں میں کہیں بھرا کوں آکھاں بھئی اللہ دے رسول فرمائے ݙاڑھی کوں معاف کر ݙیو تے کجھ نہ آکھو، تساں آکھسو مولوی صاحب تیری ڳالھ ٹھیک ہے لیکن سوچیسوں۔ انہیں ہی کائنا آکھیا ہݨ تاں بوچھݨ کائنی ساݙے کولوں، چادراں تاں کائنی، اساں کیا کروں؟ نو، نو، نو۔ پتہ نہیں میرے بھرا کوں کیا مسئلہ ہے، پتہ نہیں کیا چکر کیا ہے۔ کیوں میرا بھرا اللہ دی تے اللہ دے رسول دی بات نہیں منیندا؟ میکوں سمجھ نہیں آندی۔ جب اسلام ہے، کلمہ پڑھ گھدے سے، دعویٰ کر گھدے سے، ول کیا چکر ہے؟ اے تے ابو جہل وی آکھیا ہا مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ کوں کہ میں ایں واسطے کلمہ نہیں پڑھدا، میݙی سرداری ویندی رہسی تے میکوں خود وی رسول پاک دی ڳالھ منݨی پوسی۔ کلمہ پڑھݨ صرف پڑھݨ دا ناں نہیں، رسول پاک دی پیروی دا ناں ہے۔ فوراً رات دے بوچھݨ شوچھݨ بݨائے نے، تیاری شیاری کیتی نے، فجر دی نماز جماعت نال پڑھݨ جو ڳئن، چادراں پا کے ڳئے۔ کتی ڳالھیں تھی ڳئن؟ چار۔ کتی؟ پنجویں اور آخری بات۔ حضرت انس رضی اللہ عنہ آہدن، شراب حرام کائنا تھئی ہئی۔ ساݙے گھر شراب کجھ دوست بݨیندے ٻیٹھے ہن تے ٻیٹھے ہاسے، اچانک آواز آئی ہے، یا ایھا الناس حرم الخمر۔ میں ٻاہر ڳیاں، میں کہ ݙیکھاں کس دا اعلان ہے، تے ݙٹھم حضرت بلال حبشی رضی اللہ عنہ اعلان ودے کرن۔ دروازہ کھڑکیندے ودے ہن، یا ایھا الناس حرم الخمر۔ لوگو، شراب حرام ہو ڳئی ہے۔ حضرت انس آہدن، میں گھر آیا، میرے کولوں دوستیں پچھے، کیڑھی شے دا اعلان آ، کون ودا کریندا؟ میں آکھیا، حضرت بلال ہن تے شراب حرام تھی ڳئی ہے۔ انہیں کیا آکھیا؟ چلو، ایہا جیڑھی بݨائی ٻیٹھے ہیں، اے تاں پی گھنو۔ جیویں اساں آہدے ہیں کہ سگریٹ ڈبی گھدی سے مولوی صاحب، جوان سگریٹ پیندا ہی پیندا ہی، کیپٹن وی، 500 دی ڈبی ہے۔ تے ڈبیاں کم از کم چار تک تے ولا لازمی ݙیسی۔ چار دے بغیر تے ایندا ٹکر ہضم نہیں تھیندا۔ ول ہک ݙینہوار میکوں ہک بندہ پاسے تے کر ڳئے، اوں آکھے، مولوی صاحب، توں ہی سگریٹ آلے دے پچھوں لڳا ودیں، مسئلہ ہے تیکوں ٻیا ݙساں۔ میں کہیا، جی۔ ہنجے سگریٹ نہ پیوں تاں پاٹی نہیں آندی۔ پاٹی ڄاݨدے ہو؟ اوئے پاٹی ڄاݨدے ہو؟ میں آکھیا، یار، حق تے اکثر لٹرینے اچ سگریٹ دے دُݙے پئے ہوئے۔ اے اڄ پتہ لڳے۔ بھئی مارکا مجبور ہن شودے۔ انہیں دا نا گیس والا نظام کمزور ہے۔ ٻئے ہک میکوں آکھے، توں جو نسوار دا آہدیں، نسوار دا وݙا فائدہ ہی۔ میں کہیا، کیا؟ ہنجے گاڑی دا ریڈیٹر لیک ہووے، بیڑا سٹو، لیکنگ ختم۔ واہ جو کھچے سے۔ کئی ہن ٻڈھڑے شودے گھر ٻیٹھن، نکے نکے ٻالیں کوں ٻلہائی ٻیٹھن، کت واسطے؟ اے حقہ تازہ کر واسطے، ایں واسطے ایندی ڈیوٹی ہے اتھائیں۔ نہیں، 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 نہیں۔ اسلام دا مطلب اے، ڳالھ قرآن حدیث دی آوے تے فوراً کیا کرو؟ فوراً کیا کرو؟ حضرت انس آہدن، اٹھن سارے، جیڑھے مٹکے تے گھڑے شراب دے بھریے لاتھے ہن، انہیں کوں چا کے بھنݨ شروع کر ݙتے نے، بھنݨ شروع کر ݙتے نے۔ اساں جیڑھے ویلے ٻاہر آئے تے ڳلیاں اچ ایویں لڳدا ہا جیویں سیلاب آیا ودا ہووے یا رودھ کوئی جیویں آئی ودی ہووے، ہر پاسے شراب ہی شراب ہئی۔ اساں ویندے پئے ہاسے، نبی پاک دے اتے رخ ویندے کریندے ہاسے، آسمان دو ݙیہدے ویندے ہاسے تے آہدے ویندے ہاسے، اللہ توں ݙیکھ گھن، اساں تیرے نبی دے کلمے پڑھݨ دا حق ادا کر ݙتے سے۔ ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو، اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا۔ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ اسلام وچ پورے پورے داخل تھیوو، پورے پورے داخل دا مطلب ہے اللہ تے اللہ دا رسول جیویں آکھے۔ نبی سئیں نماز دا آکھے یا نہیں آکھیا؟ پڑھدے رہسو، پڑھدے رہسو۔ قرآن حدیث آہدے شرک نہ کرو، اڄ دے بعد شرک نہیں کرو۔ قرآن حدیث ݙسدے ہر نشہ آور چیز حرام ہے، اڄ دے بعد حرام دے نیڑے، کہیں دا حق نہیں کھاوݨا، کہیں کوں تکلیف نہیں ݙیوݨی، نماز نہیں چھوڑنی۔ دین آہدے ݙاڑھی معاف کر ݙیو، ݙاڑھی معاف کر ݙیوݨی ہے، ݙاڑھی معاف کر ݙیوݨی ہے۔ سب توں زیادہ پورے جسم وچوں اگر خوبصورت ترین بندے دی جگہ ہے تے او چہرہ ہے، ہے یا نہیں؟ چہرہ ہے یا نہیں؟ ایندا مطلب ہے اگر اے وال ایویں ایسے ویسے ہوندے تے اللہ کݙہیں چہرے تے نہ اگاوے ہا، چہرے تے نہ اگاوے ہا۔ یاد رکھیں، چہرے تے اگا کے اللہ پاک نے بندے دے حسن وچ اضافہ کیتا، خوبصورتی بݨائی ہے۔ اور ایویں ساکوں چاہیدا ہے پرے کے پتہ لڳے کہ بندہ مسلمان ہے، جو جو اسلام آہدا ونڄے بندہ اونویں کرے۔ اذان آوے تے ہر شے ختم، نماز دی پابندی، حرام نہیں کماوݨا تے لوکاں دے حق نہیں کھاوݨے تے شرک نہیں کرݨا تے بدعتاں تے رسم رواجیں تے نہیں چلݨا۔ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ اسلام وچ داخل تھیوݨ دا طریقہ کیا ہے؟ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ ماشاءاللہ، جزاک اللہ۔